شاء الله. جيتكم اليوم ب une vidéo تاع les faux macarons. Donc شكلا ça sera des macarons وقالبا ماشي des macarons. C'est beau à voir, très léger comme gâteau. واش نقول لكم، c'est un gâteau ولا تشفاولو كنا بكري نديروه spécialement بالنشا. دوك انا نقصت نشا، درت نص نشا ونص فرينه. بلا ما نطول عليكم نبدا ب les ingrédients. عندي 6 حبات بيض، سامحوني على la voix راني grippée. عندي كيلت بهاد الشوب، نتوما شوفوا نتوما باش تكيلو، يرفد قيس 220 مليلتر هذاك الكاس تاع الكازوز تاعنا normal. عندي deux chopes هكذا تاع سكر، deux chopes نتاع مايزينا، deux chopes la même chose تاع زيت، زوج باكيات خميره تاع الكاطو، الفارينه و les extraits les parfums كيما تحبوا نتوما. Donc نبداو. نحط هنا 6 بيض مع قرصة ملح، ندير السكر ونبدا نخلط الملح. كي نلحقوا لهاد l'étape، شوفوا قريبيه السكر ديالنا، تقدروا تخدموا بال batteur. نديروا الزيت نديرو petit à petit، عندنا زوج كيسان. هنايا شوفوا خلطنا الزيت، تطلع بيها كيما نطلعوا la mayonnaise. نبداو نزيدو في la maïzena. La maïzena عندي زوج كيسان، نتفاهموا. La maïzena اللي حاب يدير plus يدير plus، انا راني حابة ندير زوج كيسان، وهنايا نزيد معاهم فنجان نتاع فرينه، ومن بعد نقسموا الخليط باش نديرو les extraits تاعنا ونديرو la levure chimique. قبل ما نقسموا الخليط نديرو la levure chimique، المايزينا مع فنجان فرينه، ومن بعد نقسموا الخليط باش نديرو les extraits. Chaque extrait après chaque pâte colorée نزيدو لها la farine على قياسها. حنا درنا la levure ديالنا، ومن بعد نخلطو كما فهمتكم. دوكايا واش نزيد ندير انايا، نزيد ندير فنجان تاع فرينه، ومن بعد نقسم la pâte ديالي. La farine تاعي راهي مغربله، d'accord. نقسم la pâte ديالي، ندير لها les extraits، وكل pâte كيما انايا هنايا les extraits عندي pistache، عندي fraise، عندي orange، وعندي chewing-gum. نتوما خدموا بوش عندكم، ما عندكمش كامل ديروا la vanille. انا j'ai pas du tout parfumé ma pâte. اللي ما عندوش كامل يدير la vanille ويخلي la pâte ديالو بيضة، d'accord. À tout à l'heure. شوفوا les pâtes ديالي راهم ليك. هنا عندي هادي l'arôme chewing-gum، هادي orange، وهادي ما عرفتش est-ce que cerise ولا fraise، المهم c'est pour les couleurs aussi. وهاي ليك la pâte pistache تاعي. دوك انا حطيت la pâte pistache، d'accord، حليتها entre deux plastiques. شوف باش ما تستعملوا ni فرينه ni والو، حلوها سمك رقيق parce que على بالكم بلي عندنا déjà la levure. ومن بعد نطبعوها، mais كي نطبعوها بال plastique pour avoir l'aspect bombé هذاك. Bon désolée pour mes mains راهم بيكاسو اليوم. Donc شوفوا كيفاش نطبع بال plastique pour avoir l'aspect نتاع les macarons. دوك نحي لكم حاجة تشوفوها وحده تشوفوها، ونكمل les pâtes ديالي الاخرين، ومن بعد نولي لكم وتشوفوهم كي يطيبوا. هاي ليك باش يكون عندكم l'aspect نتاع le macaron. هذا مكان les faux macarons. واش عندي هنايا، je vais faire travailler une crème au beurre avec du chocolat blanc. Donc عندي 200 grammes de margarine ramollie avec 2 cuillères à soupe de sucre glace مع la vanille. Donc نخدمهم bien حتى يولوا crème. Après je vais incorporer le chocolat blanc ديالي، هاوليك راني درتو باش يذوب، هاهو درت 200 grammes. Donc نعاود لكم 200 grammes de margarine ramollie que je vais travailler avec de la vanille, 2 cuillères à soupe de sucre glace. من بعد je vais incorporer 200 grammes de chocolat fondu blanc, bien sûr. اللي يحب يدير chocolat noir, c'est autre chose, c'est des goûts, donc on ne discute pas de ça. نخلوها تبرد شويه la crème ديالنا et on fourre avec nos macarons ولا nos faux macarons. حاجه واحده اخرى، اللي يحب يستغنى كامل على هاد le beurre et tout, يدير carrément de la gelée ou bien de la confiture. هذه هي. À tout à l'heure. هامليك les macarons ديالي، حبيت نوري لكم حاجه وحده كيفاش درتها. هاي ليك une noisette تاع la crème، تحكموا la deuxième et vous appuyez de telle manière la crème تخرج. هاي ليك، هامليك les macarons ديالي دوكا كي كملتهم. J'espère, les faux macarons toujours، ما ديروش عليا كي نقول macarons. J'espère يعجبوكم وتسيوهم، puis خرجوا vraiment une grande quantité. Après في صندوق الوصف نكتب لكم exactement شحال. نقول لكم جربوها، likez la vidéo, partagez avec vos amis، والله يفرقنا بلا ذنوب ان شاء الله.